بسم اللہ الرحمن الرحیم۔ گروپ نے تمام ساتھیاں کی السلام علیکم۔ ماجد خان بولی رہیا جی۔ روڈ نا کم اساں نا جاری و ساری ہے جی۔ صبح نے جڑا نا اساں نی کنکریٹ جڑا نا جڑی ہوئی ہے، اس میں دسنے آں جی۔ باقی اگے پہلے ویڈیو بنائی ہے کھانے نی، تے ساریاں دوستاں نا شکریہ جی، جڑے اس گروپ وچ بڑھی چڑھی تے حصہ گھنی رہے ہن، اور جڑی ٹیم ورک ہے جی، اس نا وی شکریہ۔ اسپیشلی جڑا نا مولوی شراز صاحب، بھائی سلیم، عجائب، نائب، بھائی مختار صاحب، بھائی ظفیر، اور بھائی اشتیاق ہور اج آئے ہوئے سن۔ ساریاں دوستاں نا شکریہ جی، جڑے اتھے اپنا قیمتی ٹائم دینے ہن۔ تے روڈ نا کم کل اتھی جڑا نا اساں نا شروع ہے، اور امید ہے کہ جڑا نا 2 ہفتے نے اندر اندر اساں کینی کراس تک اس کی جڑا نا انشاءاللہ کمپلیٹ کرساں۔ تے ساریاں دوستاں کی ریکویسٹ ہے جی، ایک دفعہ پھر جڑا نا ڈونیشن دیو، جڑا اساں نا کم اے جاری ہے، اے جڑا نا پایہ تکمیل تک پہنچے جی۔ اور امید ہے کہ انشاءاللہ جڑا نا 12، 14 دن نے اندر اندر اساں کینی کراس تک جڑا نا اے کمپلیٹ کرساں۔ باقی تساں کی انشاءاللہ نال نال جڑا نا اپڈیٹ کرنے رہساں۔ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گروپ نے تمام ساتھیاں کی ایک دفعہ پھر سلام جی۔ اساں ہن کھانے نا ٹائم سی جی، کچھ بندے دا کھانا کھائی رہے، لیٹ میں آیا ہاں۔ تے اس لے اساں جڑا نا لنچ ٹائم ہے جی۔ تے اج نا کھانا جڑا نا او بھائی مختار صاحب نی طرفوں سی، صبح ناشتہ وی، بلکہ جتنے دن لیبر کم کرسی جی، صبح جڑا نا ناشتہ جڑا نا بھائی مختار نی طرفوں ہے، تے اج نا کھانا وی ماشاءاللہ انہاں نی طرفوں سی۔ تے باقی جتنے وی اساں نے دوست احباب ہیں جی، انہاں ریکویسٹ ہے جڑا کھانا دینا چاہنے۔ کم اساں نا سٹارٹ ہوئی گیا یا۔ تے اج وی بھائی مختار ہوراں طرفوں سی، کل انشاءاللہ جڑا نا ماڑی طرفوں دوپہر نا کھانا ہوسی جی۔ اے پوری لیبر کی جڑا نا، اس طرح سارے دوست جڑے وی ہیں، او جڑا جس طرح پہلے تعاون کیتا نے، اس طرح جڑا نا او تعاون کرو۔ باقی بھائی مختار ہور میسج کوئی دینا چاہنے ہیں۔ جناب، السلام علیکم۔ اساں اتھے بیٹھے مسجد دی روٹی کھادی ہے۔ ماشاءاللہ، یہ سارے اساں نے اپنے، یہ جڑی لیبر ہے، اساں یہ جونے نی ہے۔ اس وچ کوئی پٹھان نہیں ہے۔ تے بڑا مزہ آیا، انہاں نال گپ شپ ہوئی ہے۔ ٹھیکیدار اور مختار خورشید اور اسپیشل تساں دعا ہی منگو کہ بڑے اچھے بندے نے اور بڑی محنت کرنے سن۔ اور میں اپنے جڑے اس علاقے نے بندے، انہاں کی ریکویسٹ کرساں کہ تساں تھوڑا بہت اچھو حاضری دیو، تھوڑا کم ایسے ہی بیلچہ گھنی اچھو، اگے گریڈنگ کرنی ہے یا کوئی سائیڈاں پر پانی شانی لانا ہونا ہے، تے جتنی تساں ہیلپ کرسو اتنا آسانی اسی، اتنا اساں زیادہ کنکریٹ باساں۔ تے اے کوشش کرو کہ اساں 8، 10 دن دے اندر اندر جڑا کینی کراس تک مکمل کراں۔ تے جڑی اوورسیز بیٹھے نے سارے ہی ہے، خاص کر جڑے بندے میں اگر نہ ایک بندے نہ گنیا تو مسئلہ ہو جاسی۔ جی، سارے۔ جتنے بھی اوورسیز اس گروپ نے اندر انہاں کی سارے سلام پیش کرنے ہیں۔ اس تو بعد تساں جناب دوبارہ ڈونیشن کا سلسلہ شروع ہوئی گیا۔ اور اے بھائی شبیر صاحب بیٹھے ہیں، تساں کا اکاؤنٹ نمبر ہے، واجد، ماجد صاحب اکاؤنٹ نمبر اپڈیٹ کرسن اور اس اکاؤنٹ جڑا تساں جڑا نا پیسے ٹرانسفر کرنے شروع کری گھنو۔ بہت مہربانی تے بہت شکریہ۔ راجہ جاوید صاحب انہاں سے دعا کرو اسپیشل۔ یہ اپنا کم چھوڑی تے اج اتھے آئے تے محنت کرنے، تے سارے نی محنت ہے، نہیں اساں کرنے آں، تساں سارے نا تعاون ہے۔ یہ کوئی ایک بندے نی گل نہیں ہے، تساں سارے نی محنت ہے سی۔ جڑے اتھے ہے، جڑے آئے وہ بھی انہاں نے شکریہ، جڑے نہیں آئے وہ بھی انہاں نا اساں شکریہ ادا کرنے آں۔ بہرحال، یہ ہے بھئی، اگر تساں بیٹھے رہسو، تاں وی ٹائم پاس ہوئی جاسی، جے کوئی کم کرسو، تاں وی ہوئی جاسی۔ تے بہتری کسی چ ہے؟ کم کرنے چ۔ اس واسطے اگر اس کی اگر تفصیل نال غور نال سمجھو تے فائدہ ہوسی۔ بہت مہربانی، بہت شکریہ، اللہ حافظ۔ بہت شکریہ جی بھائی مختار۔ روڈ نا کم جی صبح وی دسیا سی کہ جاری ہے، ہن جڑا نا لنچ ٹائم سی، کھانا وغیرہ کھائی رہے نے۔ اس لے سہنسہ جڑی اساں نی مسجد ہے اتھے جی سارے دوست بھائی جڑا نا، تے بھائی مختار صاحب نا میں ایک بار پھر شکریہ ادا کرساں جی۔ بڑیاں کوششاں انہاں نیاں اس روڈ واسطے اور ویسے وی فلاحی کماں واسطے بڑے جڑا نا بڑھی چڑھی تے حصہ گھننے اور اساں انہاں کی خراج عقیدت پیش کرنے آں جی کہ اتنا بڑا پروجیکٹ جڑا نا، او انہاں جڑا نا شروع کیتا اور اساں ہن میرے خیال ہی 3 کلومیٹر نے نزدیک اساں لئی گئے ہاں۔ باقی ساریاں دوستاں نا شکریہ جی۔ انشاءاللہ جڑا نا پھر جڑا نا حاضر ہوساں۔ خاص کر فیس بک جڑا پیج ہے، ہاں، وہ باقی بھائی سلیم، عجائب، بھائی ظفیر جی، بڑا جیہڑا نا انہاں کم کیتا ہے۔ انہاں نا وی شکریہ جی۔ تے اے جی، عجائب صاحب، جی، جی، دسو جی۔ بڑا اس جیہڑا نا جی، اس جیہڑا جتنی وی روڈ بنی ہے، صبح تھی کنی شام تک جیہڑا نا، اے ٹائم دینا رہیا جیہڑا نا۔ تے اسے تے ہن وی دوبارہ روڈ نا کم شروع ہویا آ۔ تے صبح جیہڑا نا 7 تھی کنی شامی جیہڑا نا 5 بجے تک اتھا رہنا بہت بڑی گل ہے جیہڑا نا۔ اساں اس نا وی شکریہ ادا کرنے آں بھائی سلیم نا وی۔ باقی سارے جتنے وی ہین، مولوی جمیل، شراز، جتنے وی احباب ہین، سارے نا شکریہ جی۔ اور بھائی مختار صاحب نا ایک دفعہ پھر سپیشل شکریہ جیہڑا نا۔ اس اج بڑے خوش ہاں جی کہ اساں نے گروپ نے جیہڑے بانی ن، او اساں کی کھانا تقسیم کرے، اپنے ہتھ نال دینے پے، سارے کی کھانا کھلانے پے، اور بڑی خوشی نا مقام ہے۔ اشتیاق صاحب بھی اتھے موجود ہیں اور باقی پوری ٹیم موجود ہے، اور انشاءاللہ عزیز نیکسٹ ٹائم اساں جلدی کوشش کرساں کہ اساں نی مکمل ہوئی جائے، کیونکہ مختار صاحب جیہڑا نا پہلی تاریخ کی واپس جانے پے، اور اساں نی کوشش ہے کہ اس ٹائم زیادہ سے زیادہ اساں نا کم ہو جائے۔ اساں اسپیشلی مختار صاحب نا شکریہ ادا کرنے ہاں، اور پوری ٹیم ہے جیہڑی اساں نی اتھے بیٹھی ہوئی، انشاءاللہ مکمل کرسی اس کمے کی اور ورک جائے۔ بہت مہربانی۔ بہت شکریہ تساں ساریاں نا جی۔ تے اللہ تعالیٰ اساں سارے کی اتفاق و اتحاد دے۔ اے دوبارہ انہاں پیپسی بھی دتی ہے، سپرائٹ، کولڈ ڈرنک جی۔ ماجد صاحب، تے بہت شکریہ، بہت مہربانی، اپنا بہت خیال رکھیے، اللہ۔ یونین کونسل براڈلا نے سارے ساتھیاں کی السلام علیکم جی، مختار احمد حاضر ہاں۔ ماشاءاللہ جی، یہ روڈ نا کم جاری ہے اور اج نی میزبانی جیہڑی ہے وہ ماجد خان، یہ انہاں دعوت دتی ہے جی۔ اے لنچ دے رہے نے اور ماشاءاللہ تکی کنو یہ سلیم صاحب بیٹھے نے، یہ بالکل دوئے بھرا آمنے سامنے نے۔ تے جناب، اے تکی کنو اشتیاق صاحب آمنے سامنے۔ ماشاءاللہ جی، بڑی خوشی نی گل ہے کہ اشتیاق صاحب اساں موجود ہیں۔ اور ادھر اساں نے چیف اتھے نے آرگنائزر، انہاں نے بھی پلیٹ نا اندازہ کر سکنے کتنا سخت کم ہے اتھے۔ تے جناب، یہ لوگ جیہڑے نا، جیہڑی محنت کرنے مزدور، انہاں نی حالت تکی کنو، تھوڑے جے پیسے زیادہ بھیجو تاکہ انہاں نی حوصلہ افزائی اس طرح کراں۔ اور یہ روڈ نا کم جیہڑا مکمل کراں کینی کراس تک۔ کینی کراس تو بعد جیہڑا نا اگے مارگلہ ہے، وہ بھی کرنا، لیکن پہلے جیہڑا یہ عوام نی جیہڑی پبلک نی رائے ہے، گروپ نی رائے ہے، اس نا احترام اساں کرنے آں۔ تے اس لحاظ نال اساں جیہڑا نا کم یہ کینی کراس تک کرنا چاہنے آں۔ اور تساں سارے ساتھیاں نا شکریہ، جیہڑے لوگ اس لنچ دینا چاہنے ہن، کھانا دینا چاہنے ہن، او ماجد صاحب نال یا سلیم صاحب نال یا بھائی ظفیر صاحب نال رابطہ کرن تے اپنا اپنا نمبر لان۔ تے بہت شکریہ، بہت مہربانی تساں نی۔ تے اللہ تعالیٰ ماجد خان کی لمبی عمر دے اور رزق اور کاروباری برکت دے جی ماجد صاحب۔ تے تساں شکریہ اساں ادا کرنے آں۔ اور تساں ہمیشہ ساریاں نا شکریہ جی، جیہڑے بندے اتھے آئے ہو۔ ہاں۔ اسپیشلی تساں اور بھائی اشتیاق صاحب امریکہ تھی تے اے جیہڑا نا میسج دینے رہے، لیکن اج جیہڑا نا اے اپنے خیالات نا اظہار کرسن، چھوٹا موٹا جیہڑا نا۔ اشتیاق صاحب جی بالکل آمنے سامنے۔ اساں خوشی ہے تساں اتھے آئے ہو۔ جی، سارے تعاون کرنے آں۔ ہاں، شکریہ ادا کرنے جی۔ اے مختار ہن، برادر جیہڑے نا جی، با کردار ہن نا اس روڈ وچ، اسپیشلی جیہڑا نا بھائی اشتیاق ہور ہوئی گئے، خضر، سکندر، اے بڑے جیہڑا نا انہاں محنت کیتی ہے، کوشش کیتی ہے اس گروپ کی چلانے چ، خاص کر فیس بک جیہڑا پیج ہے۔ ہاں، او باقی بھائی سلیم، عجائب، بھائی ظفیر جی، بڑا جیہڑا نا انہاں کم کیتا ہے۔ انہاں نا وی شکریہ جی۔ تے اے جی، عجائب صاحب، جی، جی، دسو جی۔ بڑا اس جیہڑا نا جی، اس جیہڑا جتنی وی روڈ بنی ہے، صبح تھی کنی شام تک جیہڑا نا، اے ٹائم دینا رہیا جیہڑا نا۔ تے اسے تے ہن وی دوبارہ روڈ نا کم شروع ہویا آ۔ تے صبح جیہڑا نا 7 تھی کنی شامی جیہڑا نا 5 بجے تک اتھے رہنا بہت بڑی گل ہے جیہڑا نا۔ اساں اس نا وی شکریہ ادا کرنے آں بھائی سلیم نا وی۔ باقی سارے جتنے وی ہین، مولوی جمیل، شراز، جتنے وی۔